السلام عليكم ورحمة الله وبركاته الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى وبعد الله تعالى سن فضل كرم سيت دي احسان سيت چھس من کے نصیحت درس قران کس پروگرام اس اندر اور رب العالمین سن چھ فضل تے احسان کہ ونستامت یم امیک درس سب دے تمن اندر آو سورہ فاتحہ پات سورہ بقرہ شروع کرن اور سورہ بقرہ کی آئے الحمدللہ ونستامت تروہ آیات کریمات مکمل کرن ایشو پروگرام حض درس اصلی نوری قرآن کس ناوس پہ اور الحمدللہ قرآن مجید یزن شو ایشے کس مومن سنز وات گاش راون مومن سیز وائد کنت انن اللہ تعالیٰ ہن چپان تے فرمومت ان هذا القران يهدي للتي هي اقوم يسي قران مجيد شو يش بندي اللهن سوات هاون يا ساري خود زاد قويم ساري خود زاد سيز ساري خود زاد رسوا چونكي سوره بقره اندر شامت تذکر کرن گوڑ دون ترن ایتن اندر یا پانچن ایتن من شروع کن مومنن اور تم پت چھ آمود دون آیتن اندر تذکر کرن کفارن تم پت چھ آمود واریہن آیتن اندر تذکر کرن منافقین سورہ فاتحہ اس اندر چھ اللہ تعالی تذکر کرن مومنن ہن بے شکرن یہودن ہن بے شکرن نصارہ آخری آیت اس من اللہ تعالی امکن آخری دون آیتن مز اہدنا الصراط المستقیم پتہ چھ فرمان صراط الذین انعمت علیہم یم گئے مومن ایسا تہذ وقت یون سے انعام کرو اور علماء فرمو امن مراد صحابہ کرام اور دویم تذکر شو غیر المغضوب علیہم تہذ وقت نے کہ یمن پٹھ سے غضبناک سب دو یم گئے یہود تریم تذکر شو ول الظالین گمراہن ہز وقت ہزن اس کے یم زن گمراہ قرار دن تم گئے نسار سورہ بقرہ اس اندر سے اللہ تعالیٰ بے ترین قسم کے لوکن ہن تذکر کر سورہ فاتحہ اس مزا لوکن ہن تر طبقہ بیان کر مومن پت یہود پت نسار سورہ بقرہ اس مزا گوڑشنی آیتن اندر پانچن آیتن اندر مومن ذکر کرنے الذین یؤمنون بالغیب پہ اور پت آئی بی دون آیتن اندر ان الذین کفروا سیتن یم زن آیت شروع گئی یمن دون آیتن اندر آ تذکر کرن کفارن ہوں اور پت چھ واریہن آیتن مز منافقین ہوں تذکر یم زن آیت شروع چھ گژھان ومن الناس من یقول آمنا باللہ وبالیوم الاخر وما هم بمؤمنین تروہمس آیتس مز چھ اللہ تعالی یمن منافقین متعلق فرماون یلی سے یمن ون شو یون تو انو ایمان و اذا قیل لهم آمنوا کما آمن الناس یلی من ون شو یون تو انو ایمان یت پٹ باقی لوکو ایمان اون اور ناس من شو مراد اجنس نبی کریم صلی اللہ علیہ وسلم ہن صحابہ کرام قالوا انؤمن کما آمن السفهاء تیم شو ونا اور جواب اس من کیا اس ان مت تھے پٹ ایمان یت پٹن تیمو ان یم نادان شی اللہ تعالیٰ شی من رد کرن فرمان چھوک الا انہم ہم السفہاء ولیکن لا یعلم یقیناً یمی شی بے وقوف یمی شی نادان مگر یمن چھن یہ پانس علم اتامت پورے سابقہ دروسن آز شیس انشاء اللہ تعالیٰ چودہ میں آیت پر شروع کرن یہ درس اور یہ تمنز تشی منافقین ہندی تذکر یہ درس اندر تشو منافقین ہندی تذکر رب شو فرماون و اذا لقوا الذين امنوا قالوا آمنا او تا متا ون کی یلی من ون شیون تو ان ایمان یعنی ایم سات ایمان نبی صلی اللہ علیہ وسلم ان صحاب چھ ایمانک مطالبہ کرن ایم چھ ایمان اس کرن انکار ایم سات دبائیں گت پٹھ نادان ان ایمان استعن وجت پٹھ ایمان اور یہ آیت اس میں اللہ تعالیٰ فرمان وَإِذَا لُقُوا الَّذِينَ آمَنُوا یلیم اہل ایمانن چھ سمکن یم سات یہون ملاقات چھ گسن مومنینن سے قالو آمننا تم سات چھ منا احساسو شی ایمان ان اشی مومن یعنی یم اس کن ساتن مجلس منعقد کرن یا نبی صلی اللہ علیہ وسلم ہنزن مجلسن مزیون صحابن ہنزن میٹنگن مجلسن مزیون اگر ایت یمن کان کلام کرے یا کان پرچھے تو کیتھاس بٹ کیا ہا جی مجدبا اش مومن
اَشِ اِمَانٌ وَإِذَا لُقُ الَّذِينَ آمَنُوا قَالُوا آمَنَّا یا یم اس کت کرنے موجب کن ساتھ صحابہ سامکن کت کرے کیا حض کوت ووت اسلام کا معاملہ کیا ووت نبی صلی اللہ علیہ وسلم معاملہ اگر توڑ نفر پرس ہے تو کیا دلچسپی چاہ تم نے بچھس نہ مومن میں چھ ایمان ہوں البتہ بچھس نہ ظاہر ہے کہ کرت کی قالوا آمنا تم نے اس ونا اش ان ایمان و اذا خلو الى شیاطینہم البتہ یل پنن شیطانن سے الگ اس یم ساتن پنن شیطانن سے اللہ تعالیٰ ہن کور اتنا سخت اسلوب اختیار رب العالمین فرمون یل تم پنن دوستن چھ سام اللہ تعالیٰ فرمو یل تم پنن شیطانن چھ سام شیطان سنس کام کیا چھ بیا ڈال شیطان سنس کام چھ بیا ڈال یم اس تمن سامکھن اور شیطانہ چھ عربی لفظ شیطانہ گو باودا دور گژھ شیطان اسا اموج من شیطان علماء چھ لیکھمت کیازی یسا گو اللہ تعالیٰ سن رحمت نش دور اور اڑے علماء فرمو امسا ام مجمن شیطان کیاز یو گو شرس من سٹھا زیادہ گہر اور یو شرس من سٹھا زیادہ دور نتیجتن امسا سا اون شیطان شیطان چھ لفظ استعمال گسن جنو منز تی یوس مومن آسنی کی اور انسانو منز تی یوزن سرکش آس یوس نافرمان آس تیمس خطر شیطان لفظ استعمال آمد کرنا چونکہ نبی صلی اللہ علیہ وسلم نشتی یا یتن اس قرآن مجید اس منشو ثابت ہی کہ ایمان آمان نے ایمزن اللہ تعالیٰ اس پر ایمان اسنے تھاون کہ ہی ایمان آمان نے ایمچی شیطان جنو منشو جن سو اس مومن آس یوس جن مومن آس نے کہ سگو نو جن سگو شیطان یعنی شیطان یوزن چی چی جنو منشتی تے انسو منشتی تاوہ شامد ونن شیاطین الجن والانس یم ہسا چھ جنو تو انسانو من شیطان شیطان گو نافرمان شیطان گو یس زن دور آس گومت اور اصل چھ لفظ شیطانہ گسن استعمال عربی لغت اس اندر باودا قسمان آسن رب چھ فرمان و اذا خلو یم سات یم الگ چھ گسن خلوت گئی بیون گسن الگ تھلگ گسن یم ساتن نہ ہر کنس سن یتنس نہ ہر کنس سن مطلب اپروچ آس کی یتنس نہ ہر کان یتھے کی خلوت اختیار کریں الگ روز چاہے پرد ترائے چاہے مطلب الگ دور کن گس یہ گو خلا خلا چھ عربی اس اندر ونا تا جائے یوزن خالی اس اور خلا چھ ونا ام موجب کی یم ساتن ز نفر بیون نیر الگ روزن تم آسن تریمس نش خالی تمن آسن تا جنس کا مطلب واپر کہیں یا ڈسٹرب کہیں یا تمن پٹھ آسن نظر کہیں یہ گو خلا اندر چھ خلوت مانا یعنی یم چھ الگ تھلگ و اذا خلو الى شیاطینہم یل تم الگ تھلگ اس گسن پنن شیطانن سے یم اس نے پیس پٹھ ام ساتن جنن یم جنو من چھ شیطان تمن سے گسا الگ کی یم اس گسن پان سی ہین انسانن سے الگ اور تاتن اوسکھ نو صحابو مز آسن کا وچھن کی یہ اس تمن پنس ایکس گروپس کھلوس تاتن اس نے نبی صلی اللہ علیہ وسلم تم نظر تھے کہیں یا صحابہ مز اس نے کا وچھن کہیں یا تہن کلام اس نے بوزن کہیں ایمن اس اطمینان گسا وچھن یتن اس اش ہومو مز کہ تو فرمو اللہ تعالی ان اذا خلو یل بیون اس روزن یل الگ اس آسن الا شیاطین پنن شیطان یس الا شو الا شیاطین اس بی قسمان ہس خلو الا شیاطین یعنی خلو بی شیاطین یا ما قسمان اس الا بمانا ما خلو ما شیاطین اور عربی اس میں چھ اسلوب موجود قران مجید اس میں چھ اسلوب موجود الا چھ گسن ما کس معنی اس اندر یا بی کس معنی اس اندر استعمال ولا تاکلوا اموالهم الا ولا اللہ تعالی چھ فرمان یمن یتیمن متعلق کہ تہن مال ما کھیو یا تہن مال ما رلیو پنس مال اس الا لفظ کرن استعمال اور تاتن شی بوانتا آیت کتن شی رب العالمین فرما اور تاتن شی مراد الى منز بی شی قرآن مجید اس اندر اللہ تعالیٰ فرماؤن ایک ہی جائے کہ یہ ساتن توی مال آسی پانون مال جوڑ زیون ہمن ستن کی ہی یتیمن ست کھی زیون یتیمن ہن مال کھی زیون سورہ لی زیون پانم کی ہی على كل حال چونکہ کا انسان ہے کہ ونت الہس کتھ پٹھن گو اتنس مانا بی
ییلی زن کی اتن انشاء اللہ تعالی کرمت الا لفظ استعمال قران مجید اس میں شی اسلوب موجود قران مجید اس میں شی اسلوب موجود ایت چھن میں اتنا جلدی سرچ گسن کہیں قران مجید اس میں شی اسلوب موجود یا سے شمن ا ولا تاقلوا اموالهم الى اموالكم سورہ نساء اس میں شی ایت ولا تاقلوا اموالهم الى اموالكم اتن انشاء اللہ تعالی کرمت الا استعمال ییلی زن کی مراد چھ ما اموالكم گو یمی آیت ستی بے سورہ نساء میں جس بیا آیت چھ الہ مش مراد ما و اذا خلو الى شیاطین یل تیم رالن چھ پنن شیطان سی تیمن کشمن قالو ان معکم تیمن چھ ونا اشو تو ہس یعنی کفر اس پر اللہ تعالی کرن تم شرح یمن کی ازمان یم چھ شیطان ام موجب ایمن ون یم چھ شیطان کیس تیمے اس ڈال اور یم منافق پان یمن ون یم چھ بیو منافقن متعلق اوانے الا انہم ہم الصفہ یم یمن لیڈر یم یمن ڈالن ویل اس تیمن ان ون یم چھ نادا کیس تیمے زنیت مینت کرن تیمن ون یم چھ شیاطین اور اتنا شیطان فکری کی یو شخص گمراہی خاطر لوکن دعوت اس دیو گمراہ اسکان جو شخص کتاب و سنت پر دور اسکار لوکن تمس من شیطانی خاصن عام کا شخص سو اس نادان سو اس بے خبر سو ہکی تہند جالس مس فسد اللہ تعالی ہن چھ ہمن خاطر کو لفظ استعمال تم چھ صفہ نادان بے وقوف مگر یم تمن ڈالن چھ یم تمن زیچ یم تمن فرن چھ نبی صلی اللہ علیہ وسلم طریق پٹھ واپس تمن متعلقان من کہ یم چھ صفہ تمن متعلق من اللہ تعالی ہن شیاطین یم ساتم پنن ڈالن والن شیطانن چھ سمکھ ان معکم دبن چھ اش تو ہسے وان یم ساتن یمن پرسن چھ تو ہمن اس ونن اش تو ہسے تھن قالو ان معکم انما نحن مستهزئون اس استمن اختی مذاق کرن اس استمن مذاق کرن اور یس یہ مذاق شو یہند یہ وانن کہ اش مذاق کرن اللہ تعالی اس نے شی سخت ترین گناہ زبردست گناہ شو اللہ تعالی اس نے اگر کا شخص کن تیچس چیز اس مذاق کر یا تعلق اس اللہ تعالی اس سے چاہے سو ایمان اس چاہے سو قرآن اس چاہے سو سنت اس چاہے سو مومن اس چاہے سو علم اس چاہے سو اہل علم منز کا عبادت اس عبادت گزارو منز کا اس یہ تی چیز اس تعلق اسلام اس سے شریعت اس یا مسجد اس یا کانتی چیز قرآن مجید اس اخت سے مذاق کرن چھ اللہ تعالی سین دربار سخت ترین جرم سخت ترین گناہ اللہ تعالی فرمو اتنس اللہ یستہزئ بہ یم چھ دپان اش مذاق کرن مومنن سے مومنن ہی بدل شو اللہ تعالی یمن واپس پن ذات مبارکہ سیتن جواب دیو اللہ یستہزئ بہم اللہ تعالی شی یمن واپس مذاق کر اور رب العالمین سن مذاق کرن کتھ پٹھن اس کیفیت چھن اس امش پتہ کی البتہ اہل علمو ش امش وضاحت کر فرموک ایم شو یہ مراد کہ یم سمجھن پنی جائے اش بڑ چالا اش ہیکن مومنن دوک دیت مومن چھ ساد اور اش دنیا اس مز عموماً گسن دین دار اس وشن بیا ساد نظر تبا اش دڑ تھے چھ مولوی مشٹوب کالس پر اش ساد پان سمجھن زبردست چالا تائم زمان چھ اس جسے خسن تائم زمان تے اس اڑ لوک یم زن مومن اس نے کہیں تم اس دین دار اس تو چھ ونکن تش دنیا اس میں مسلمانن یمن مذاق کر مسلمان نیما ساد سمجھ اخر برکس جمزن مثلا نافرمانی پٹ چھ کفرس پٹ چھ باقی چھ تیم چھ پنس پان سمجھن اسی دنیاوی طور واریہ بوٹ مسلمان کیت چھ اللہ تعالی سند فرضلت کار مسجد یمس رب العالمین اسلام کر عطا سو ساری کو زاد دانا ساری کو زاد چالا یس رب العالمین نشان رود محروم تہندی ذات مبارکہ کے ایم نشان تحت پر ایمان ان نش رود محروم سو ساری خود نادا ساری خود زاد محروم تا دور اندر تے اس لوک نبی کریم صلی اللہ علیہ وسلم تے تہندن صحابہ سمجھن چ ساد لو پان سے سمجھن اس سے سٹھا زاد چالا اور تمن اس باسن کہ سانی چالے کی سیتن اس یمن مذاق کرن یمن چھن فکر دارن کی توائے فرمو مفسرین و صحاب و مذہب مفسر
صحابہ مفسرین صحابہ فرمو امن شو یہ مراد اللہ یستہزئ بہم اللہ تعالی شمن واپس مزاح کرن سو گو ات پٹھن یمن اس پنی جے خیال سن یہ چالے کی ترن کیسے فکرے مگر اللہ تعالی ان اس یوں سوری حال نبی کریم صلی اللہ علیہ وسلم بو پیغمبر صلی اللہ علیہ وسلم پتہ ہیم کیش کرن نبی کریم صلی اللہ علیہ وسلم دین صحابہ نس پتہ ہیم کیش کرن کیاز رب العالمین کوڑ ہون سوری نون یتیمو پوشید تھایو یتیمو دوخ دیچو یتیمو مزاق کریو نبی کریم صلی اللہ علیہ وسلم صحابہ کرامن سے جی کوڑا اللہ تعالیٰ سوری نون اللہ یستہزئ بہم اور علماء فرمو اخ طریق شو یتی کہ یم اس سمجھن اسون زیسید اس ایسا ان ایمان اور وہیں ہسا گئے اس ایم سیتن یہ زی سیت ونن سیت اسون ایمان اس کے دون چیزن اندر کامیاب آخرود مومنن سیت رید تعلقات بیرود کفرن سیت رید تعلقات مگر یمن نسا شن پتا اصل چون دنیا کی اصل چون ایک اس انسان اس خطر آخر دنیا اس میں زکن ہم تھوید یورتی بہتر یورتی بہتر مگر ام سات ام آخرت اس اندر ین تم ساتن کے سیون سیت مزا تمہ سات کت پہ گھس مزاق یمن خطری جنت دور کھول یل اللہ تعالیٰ کر رحم یل جہنمی رب العالمین جنت دور کھول قبر اندر شام صحیح حدیث مبارکس اندر کہ اخ جہنمی شخص یہ ان امس یہ قبر مز امس پرسن نکیر منکر سوال امس نیرن نکی ام پت یہ ام سن خطر کھول جنت دور یتھ یہ جنت وچھ یہ اور اچھو امس دبن چروک اگر ژے یمن سوالن ترین ہن جواب درایووی تیلی اس چون ٹھکان یہ مگر چونکہ ژے دراوی نی کی یہ دار یہ بند کر ام پتی اس ون وشو چون ٹھکان کچ ول ایاز باللہ اللہ تعالیٰ اس کرو زار پار تہندیو اسماء حسنا سیت صفات علیا سیت رب العالمین بچین اسی یوت حال گسن نش پروردگار اسی زار پار کرن اس گسن یوت حال گسن کی یمن یہ تمہ سات ون اور ات برعکس یہ مومن ان تمس نیرن ترنوے سوال سوال درائے پتہ یہ جہنم دور تراؤ یہ مومن یتھ جہنم وچ یہ گھس لب سرپ دبنس ما بامب اگر نی سوال تر درائے تیلی اس اوڑ آ مگر چونکہ درائے سوال تر وچ ون چون ٹھکان کچ ام پتہ یہ کھول امس جنت دور پتہ یہ جنت مز ان لباس سی امس لاگن جنت مز ان بستر سی امس تال ترا جنت مز یہ گاش ان جنت مز ان میو ان تمن امس عطا کرن اور ام سات امس ام ساری انتظام گسن یہ کر بامبر یہ دپ یہ کھین چین تھیو اتھی یہ لباس تھی بہ پڑھا نماز نماز ہند وقت ووت امس بس دگرک وقت یہ دے بہ پڑھا نماز دیگر نماز پڑھا بہ یہ کر وضو یہ لاگ نماز یہ سلام پھر قیامت آس امس باس سوری دنیا وقت کوتام یتس کالس چور رقص نماز اس کرو اللہ تعالیٰ زار پار تہندیو اسماء حسنا سیت تہندیو صفات علیا سیت اللہ تعالیٰ کرن اس قبر ہز نعمت عطا پروردگارا جنت تھو سون ٹھکان سان لکٹن تو بڑن گنہن کر بخشش عطا سان والدین اساتذہ کرام اہل و عیالس رفقاہن ہمدردن پروردگارا سارنی کر پنہ فضل کرم سیت مغفرت تو احسان اللہ تعالیٰ فرماؤن وَيَمُدُّهُمْ فِي تُغْيَانِهِمْ يَعْمَهُونَ اللہ تعالیٰ شو یمن اچ گمراہی مز اچ سرکشی مز اون بنائیت موٹ پکنا یمُدُّهُمْ عربی اس مشی من ز لفظ اخ شی ون یمُدُّ مَدَّ یَمُدُّ بیاخ شی ون اَمَدَّ یَمُدُّ اور اس سے اَمَدَّ ان مشی ون امداد اس سے مَدَّ ان مشی ون امداد دیون کی امداد یمد یا امداد یوز لفظ شو امدادا اتم مدد امدادا اتم شو یہ فرق مدد شو ہمیشہ گسا شرس خطر استعمال ات پٹھ یہ تری یمدہم فی طغیانہم رب چھ شرس مز بوٹ پکنا سرکشی مز طغیان گئی طغیان چھ ونان یہ حظ یہ لہر ینس اوے چھ ونان عربی اس اندر تغل ما آب اس آئی لہر آب اس بٹھ نیبر گیس حدود و نیبر گیس مجاوزت الحدود حدود و نیبر گیس ہوں گے تو گیاں
ییم ساتن کول آسی دریا آسی اتھاسن بٹھ بنے یلی آب گسیمو بٹھو نیبر ایمو مطلب گو آب اسائی تویینی آب اسائی لہر سرکشی آئی بہاو آو زیاد اور یلی انسان امیش زندگی گزارن خطر حد مقرر کرد یلی انسان ایمو حدو نیبر گس امیش ونہ امیس اندر آئی سرکشی امیس مزائی تویینی رب چھو فرماون یمود دو ہوں اور یمود دو چھو عربی اس اندر گسن استعمال کم خطر شر خطر آت برعکس امداد چھو گسن استعمال کم خطر خر خطر امداد چھو گسن استعمال خر خطر قرآن مجید اس اندر شکیہ آیت وہ پڑھ تو ہے بروٹ کے نیت یمن اندر فرق چھو گسن یمود دو تو امدد حسن دا رب فرماون ونمود لہو من العذاب مدد سورہ مریم اس کنشی تیم آیت نا فرمان ہے سب بڑھوون اس عذاب سن نا مد لہو من العذاب مدد نا فرمان ہے سکراو اس عذاب نا مد لفظ کو کم خدر استعمال عذاب خدر یوزن شار چو آت برکس امدادا و امددناہم بفاکیحت اور اللہ تعالیٰ فرماؤں سورہ اتندر از تور اسندر زتو ہوئیم آیت اس ایسا کرو تیمن امداد میوسی یہ جنتین خطر اور جنت چھو خیر بیجے شاء اللہ تعالیٰ فرمون امددناکم بی اموال و بنین سورہ بنی اسرائیل آیت نمبر شیئر امددناکم بی اموال و بنین ایسے ایسا کر ہوتا ہے مال عطا بے کر ہوتا ہے ایسے اولاد عطا اجن اس فرمون اللہ تعالیٰ امددناکم اجن اس فرمون نے کہ مددکم یا یمددکم یا امدناکم امددناکم گو یم ساتن مد یمد آسو سوش گسا استعمال عربی اس اندر کم خطر شر خطر یمد ہم بونٹ پکنائے فی تغیانی ہم تیزی اثر کشی اندر یعمہون ان بنائی تیمانی نی ذہن اس اندری جت پتھن آم اس چونی من ذہن اس اندری میں مالا یہ داب یوتا تام اس سو اللہ تعالیٰ کر رحم پتھر شو آسان پی امور کیا سوش آسان اجز وشنی نیش باوجود ہی کہ یمن لوکن آسے گاش مگر یہ تس کالس یم گمرہی ہیں جی گہر کھائی مز گسن تو تامت لگن یمن صحیح وقت پتا کہ یا اسی اہدی نفاق کو بادل اور یا اسی ام چیز کو بادل کہ یمن آسن مزاق کرن مومنن سے یمن آس باسن کہ اشی چالاک اشی مزاق ہے کن یمن سے کرد یمن چن تارا فکر سن چالے کی حقیقت اس مز کہ پتن زن ام علاو تش ایجن آیتن اندر وما یخدعون الا انفسہم یم یوز دوخ دیون سشیم دیون کاس پانی سی پانس بیشن ایم سی سن دوخ لگن کہ ایتھے پٹھن چھ یت آیت اندر ایون سمجھاون رب فرماون کہ باسا چھ سیمن سی واپس مزاق کرن اور اللہ تعالی ہس سیمن اس گمراہی اندر بونٹ پکناون آما بنائی آت برعکس اگر کا انسان عجزی ہن مظاہر کرے اخلاص ہن مظاہر کرے تمیش چھ اللہ تعالی پنی فضل کر مسیت وقت منافقین کر تکبر وقت اختیار سرکشی ہن وقت اختیار توجہ رب فرمان فی طغیانہ ہمیشہ اللہ تعالیٰ سن دربار جو سرکشی کر تکبر کر گھمنڈ کر سوچ گسن برباد تباہ یس رب العالمین سن دربار عجز بنی تھی بندے خدا ان سن عجز بنی پنن تعلق تھے قائم عجزان پٹ پیشی ہمیشہ اللہ تعالیٰ ہمیشہ بلندی دی امیش اللہ تعالیٰ ہمیش رچر کرنا تھا کہ ایش آسان عجز ایش آسان مخلص امیش نے آسان کان کون قسم کان گھمڈ یا کون قسم کان شیطانی خصلت کی اللہ تعالیٰ بچین تیم نشن لہذا کان انسان مدھبی رب العالمین کیس کورنی من ہدایت اللہ تعالیٰ کیس فرماؤن بس بڑا وکیم ات سرکشی مز آما بنا وک ات اندر رب اس نے قیدر آت پر سکر ہے من ہدایت نہ دراصل اللہ تعالیٰ اس قدر سکر ہے من ہدایت مگر رب العالمین سن ہدایت حاصل کرنے خطر گیس انسان عجز آسو تم خطر گیس پانس تک طلب آسے تڑپ آسے آت برعکس اگر کہ اللہ تعالیٰ بچے رب العالمین سے دوخ دنش کوشش کرے وقت کس پیغمبر اس دوخ دنش کوشش کرے مومنن دوخ دنش کوشش کرے قرآن سے مذاق کرے سنتن سے مذاق کرے اللہ تعالیٰ بچے تمیش اللہ تعالیٰ تو گمراہی مز بونٹ پکناون یہ تس کالر جانتوک دروازی اس تراؤن مگر پاتی اس بونٹ کے بند کر اس پہ سماج اس مز وچھو اسی چیز اس پہ کوشش کرے بلکہ شو اس پٹن واجب تھی کہ اس کا سن زہی کے مذاق کرن کوئی تا چیز اس جس دین اس سے تعلق تھا بعض اوقات چھنا کہ کرن کس نے سریش اس مذاق کہ کرن مشیر مذاق کاش کرن کوئی ساتھ نماز مذاق زہی کے اس نے کہ سو حرکت کرے ایم سے مذاق گس ایم سے مذاق گس اس مشکیہ پد میرا ایام اندر
کیا ام قسمک واقعات گئے رونما کنس پر فیس بکس پر پوچھ کنس پر نماز مذاکر یا کنس کر کہا آیت مطلب مذاکن پیش سور آخا گیون اسمز وانا خاندر اس پر اس اس ویسے تی وانا کی نکھان پر گسنین یمز گیونش مجلس گسنین منعقد کرنے کہیں یم چن شرعی طور درست کیں منظرت سے منعنی چن شرعی طور درست کیں یہ اس اس بوٹھی کرن امر بالمعروف تنہی ان المنکر مگر حد چھتن ساتن گسن یم ساتن اخ مومن چھوشن مسلمان ہندس گرس اندر مسلمان شخص گیون اسم یا ام قسم کے قرآن استعمال کرن امیو مطلب چھ بے خبری چھ عام امیو مطلب چھ قرآن مجید مطلب نہ صحیح تعظیم چھ نہ ممکن یم شخص یہ کور تمس ما آسیا مقصد ام سید دیمو قرآن اس عزت ام سید فلا ما ام سید ما فعل قرآن ام سید ما دی قرآن اس کا عزت قرآن مجید اس تعظیم کرنے وات چھ نبی صلی اللہ علیہ وسلم متعین کرمت کان شخص قرآن مجید اس تعظیم دیوان اس پر چھتا تعیز لیکن تم سید اعتبار چھ سوئی تعظیم مگر یہ ما چھ صحیح تعظیم لہذا فکر شتاران کہ بے خبری چھ عام اور اسی بے خبری اندر اتن حالاتن اندر اتس من چھ اس پیٹھ واجب اکس اک سمجھاؤ دینی شعائرن قدر کرن دینی شعائرن عزت احترام کرن اسلام است اسلام است ریلیٹڈ ہر کنی چیز اس وقار دن عزت دن احترام دن یلی استکارو سو چھ سان دل کے تک چلا وَمَنْ يُعَزِّمْ شَعَائِرَ اللَّهِ اللہ تعالیٰ فرمان یس اللہ تعالیٰ سندن شعائرن تعظیم کری عزت دی سو کمی علامت سو چھ تقوی القلوب سو چھ دلن ہندی تقویچ علامت ام خطر چھ یہ چھ پروگرام یوزن یہ تنس وکرس الحمدللہ اس ہفتہ وار چالن چھ درس قرآن نوری قرآن کس ناوس پر جامعہ اہل حدیث مسجد سلفیہ کرالو کھوڑ سری نگر اندر یہ چھ پروگرام چھ انشاءاللہ تعالی اویرنس خطر لوک ایجوکیٹ کرنے خطر لوکن تام کتاب و سنت و پیغام واتناونے خطر انشاءاللہ تعالی یت بے یہ چھ پروگرام یمن ہی اشد ضرورت اللہ تعالی اس کرو زار پر اثر نے دین آت منعقد کرنس پر اجر عظیم مسجد انتظامی حس دین اجر عظیم حلق جمعیت یمو یہ انعقاد کورمت مجلس ہوں رب العالمین گاشرین آت بدل سن قبر پروردگار اشی زار پر کرن اس گاشراو نور قرآن سے دنیا اس اندر لوکن ہند ذہن تو دل پروردگار سان قبر گاشراو سان والدین کر مغفرت اس اندر یس بیمار آس تس کر شفا یت علاقس مز یت محلس مز یس بیمار آس تس کر شفا بے روزگارن کر روزگار عطا الہ العالمین یم سو جائز حاجت تس کر روا یم سو جائز حاجت تس کر روا سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک و صلی اللہ وسلم علی خیر خلق محمد و علی آلہ و صحبہ اجمعین السلام علیکم و رحمۃ اللہ و برکاتہ